بو فرشیمیزی بیز بیر نمنه خارج از کشوره ساتمیشیق. یوخ، تزه‌دن هر کس بیر گئنه قویاجاغیق. فرشلریمیز بیز بافنده. فرشلریمیز چیخدیقجا قویاجاغیق وئره‌جه‌ییک. هر کس باخسا، سؤیسه، گئنه خدمتلرینده واریق. ائلیه بیلریک، تحویل وئرک. دا بیر 10 گونه ده تحویل وئریریک تقریباً هامیسینی. ان‌شاءالله بو یوللو گئده یویولا، عملیات اولا گله. یوخ، شودان سونرا دا بیر دنه گئنه قویاجاغیق. باخین، کامل شده‌سینه، گؤرون نمنه چیخیر. چوخ دا بوندان عالی اولاجاقدیر. گلندن سونرا بیر آز قشنگلشیر. البته، بو گؤرسن عملیات اولماییب دا، دؤورو پیس اولاجاقدیر. بیر دنه دوگیره وورولاجاق بیله‌سینه. بونلار وورولاندان سونرا دا ان‌شاءالله گئنه قویوروق، بیر گؤررسینیز. مصرف‌کنندگان عزیز، بیر دنه هر کس بیر دنه ایسته‌سه، هانسی فرش ایسته‌سه قویاجاغیق ان‌شاءالله. هانسینی ایسته‌سه‌لر، بیز خدمتلرینده واریق. بولود اؤرتوب آی هانی، قاشین کیمی یای هانی؟ بولود اؤرتوب آی هانی، قاشین کیمی یای هانی؟ گزدیم ائلی اوبانی، ائلده سنه تای هانی؟ گزدیم ائلی